اور جا کر رہی نے اما زاغ دے کاجل والے کدے ساڈے تے بھی مہربانی ہو جائے نظر کرم ہو جائے سونیا کر دیدار نہیں ہوندا پیا آقا جنے عاشق بیٹھے نے کہ جدوں سایا خری ہوے مدینے دی گلی ہوے چکے اج زکی دا کدا دل کردا اے آخری ویلا اے او دے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی مدگی مدینے دی گلیاں ہون اوتھے بندے دی جان نکل جائے اور جنت البقیع دے اندر مغفرت وی نصیب ہو جائے اسی عرض کرنے آ مازاگ دے کاجل والے آ اس محفل دے اندر بیٹھ کے اسی وی عرض و معروض پہ کرنے آ کہ جدوں سایا خری ہوے مدینے دی گلی ہوے جدوں سایا خری ہوے مدینے اونوں دعوت دے جیہڑا دل کردا اے اونوں دعوت دے جیہڑا دل کردا اے دوجا بندہ نہ پڑے جیہڑا دل کردا اے ویلا آخری ہووے نظر امام الانبیاء دے روزے دے اُتے ہون تے گلیاں مدینے دی ہون جہاں چلی جائے جدوں سایا خری ہووے مدینے دی گلی ہووے جدوں سایا خری ہوے مدینے دی گلی ہوے جدوں سایا خری ہوے مدینے دی گلی ہوے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہوے ایسی دعا ہے یار بولو سبحان اللہ ذرا سارے مل کے بس آخری بات کر یہ گفتگو سمیت یہ ٹائم کافی ہو گیا تے تواڈے ذوق نو سلام ہے جی کوئی پڑھنے یہ شعر دا میرے کول بڑا سٹاک ہے میلاد ہویا کائنات تشریف لے آئے تے پہلا کام کی کیتا سرے انور رکھیا زمین تے تے یا اللہ امت نو بخش دے تے امت کی پیاندی ہو والی ہو نا جھنڈا لاؤ جلسہ کرو نا لنگر پکاؤ سانو ایویں رہن دیو میں کیا تسی ہو سکدے جی بے وفا اسی نہیں ہو سکدے او اج کل جناب والا سوشل میڈیا دے تے ڈاکٹر صاحب کوئی بچی دی نا بڑی خوبصورت او ایک پکچر وائرل ہے میں کل دیکھی تے میں او سیو کیتی ہے سبحان اللہ بولو کہ میں کٹ لواں ذرا پھر بولو سبحان اللہ ذوق نال سارے سبحان اللہ انہوں نے کمال کیتا ہے وہ اندی ہے کہ من لم يفرح بمولد النبي صلى الله عليه واله وسلم فليعالج فانه مريض بالجفا وان دیئے جیڑا حضور میں ملاد تے خوش نہیں نہ ہوندہ انہوں پتہ کی چاہید ہے وہ اپنے دل دا علاج کروائے سٹنٹ نہ پوائے دل دا علاج کرائے کادا فَإِنَّهُ مَرِيدٌ بِالْجِفَا چونکہ اس دا دل بے وفا ہے حضور نے وفا نہیں پیا کردا فرمایا وفا وہی پیا کردا جو مدینے والے مصطفیٰ دے ملادیاں میں سجا کے بیٹھا ہویا ہے پتا کیویں چلیا کہ مدینے والا تہاڈے بطن دے اندر آ گیا فرمانیاں نے مینوں اپنے کولوں بڑی سونی تے میٹھی خوشبو آنی شروع ہو گئی اللہ بولو نا اگلی گل تو سناو جا
جناب شہید آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانی نے پہلی جناب والا نشانی ظاہر ہوئی ہے فرمانی نے میں نے کوئی تکلیف محسوس نہیں ہوئی کوئی بوجھ محسوس نہیں ہویا عرض کی تھی سیدہ توانوں کی نے پتا چلے آئے کہ توانے بطن جنر مدینہ دا تاجدار آگیا ہے جناب شہید آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانی نے آپ فرمانی نے سرکار مدینہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدو میرے بطن دے اندر آئے نے میرے پیڑ دے اندر آئے نے میں نے اپنے کولو بڑی سونی سونی خوشبو ہونی شروع ہو گئی ہے عرض کی تھی سیدہ دو جی نشانی تو ساں کی ویکھی ہے آپ فرمانی نے میں جدو پانی لین کوئے دے تو جاندی سا پہلے میں اپنی رسی لے کے جاندی سا پہلے میں اپنے ڈھول لے کے جاندی سا جدو مدینے دا تاجدار میرے بطن دے اندر آئے میں عورتان دے نال گئی ہیں پانی لین واسطے کوئے دے قریب وہ ساریاں نے رسی سٹی ہے ڈھول سٹی آئے انہوں نے پانی بار کڑے آئے چلیاں گئی ہیں پہلی آئیے چلی گئی ہے دو جی آئیے چلی گئی ہے تی جی آئیے وہ بھی چلی گئی ہے اور واری میں آمینہ دیا گئی ہے آپ فرمانی نے میں کوئے دے قریب گئی ہیں ہلے میں اپنا ڈھول نہیں سٹیا ہلے میں اپنی رسی نہیں سٹی پانی پہلے ہی اتنے آکے میں آمینہ دے قدمان بوسے دے لگ پہ آئے آج چکے بولیا جبیلات پہ پڑھنا آج چکے بولو سبحان اللہ جناب سیدہ امینہ رضی اللہ تعالیٰ نے فرمانی نے میں حیران ہو گئی ہوں میں آکھا میں پانی دے پہینا بھی لینہ ہوں دی رہی ہوں اے کوئے تینو کی ہو گیا ہے اے پانی یہاں پہ یوتی آگیا ہے آپ فرمانی نے میں نے کوئے نے بچو آواز آنی شروع ہو گئی ہے فرمایا اے نی امینہ اگے اگلی ہوں دی ہونی سے آج حوزے کو سردہ مالک بھی تیرے نال آیا ہے اسی تینو پانی کیوں نہ دیئے اور جناب سیدہ امینہ فرمانی نے تیجی نشانی کی ہے آپ فرمانی میں جس پتھر دے اُتے پیر رکھنی او پتھر مومنہ زیادہ نرم ہو جانتا ہے او پتھر مومنہ زیادہ نرم ہو جانتا ہے آپ فرمانی نے میں درختہ دے کولوں گزرنی او درخت میں نو آوازہ دے دینے پہ اے نی آمینہ تینو سلام ہوئے اے نی آمینہ تینو مبارک ہوئے تو رحمت للعالمین دی ماں بنن والی ہے اے نی آمینہ تینو مبارک ہوئے تو صحبِ قرآن دی ماں بنن والی ہے اے نی آمینہ تین مبارک ہوئے تو خاتم النبیین دی ماں بنن والی ہے اے نی آمینہ تین مبارک ہوئے تو رحمت للعالمین نبی دی ماں بنن والی ہے آؤ جنابے والا ایتیوں نے سلامی عقیدت پیش کی تیرے پتھرہ نے بھی کی تیرے جنابے والا درختہ نے بھی کی تیرے آؤ اسی بھی کر رہی نیا تھوڑا جا والیم کھولے آجی اسی بھی عرضہ کر رہی نیا این سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ کی توہاڈی عظمت نو سلام ہے توہاڈی عقیدت نو سلام ہے توہاڈے مقام دے مرتبے نو سلام ہے اے آمینہ پاک اسی بھی سلامی عقیدت پیش کرنے یہ درود تجھے تبیا تیرے جان پر بھی سلام ہو نام دکھا دے اور میں اے آتھے لے نہیں کر رہے میں اے شیر بھی تو انہوں کہنا اور کسے جنہیں آگا یہ ہو سکے ہیں ایک بھی چورا کھانگا حتہ انہوں چڑھا بڑھا حضور دی امہ جی انہوں سلامی قیدر پیش کریے یہ گفتگو سمیٹھی ہے پڑھو گے نال آ چکے سبحان اللہ کہہ دو ایک دبا آؤ سارے ارزا کر لینے آکے حضورت تجھے پہ بھی آمنا تیرے جات پر بھی سلام ہو درود تجھے پہ بھی آمنہ تیرے چاند پر درود تجھے پہ بھی آمنہ تیرے چاند پر بھی سلام ہو اور تیرے آ چکے جرا تیری بود کتنی عظیم ہے ملا جس کو ماہ تمام ہے تیری بود کتنی عظیم ہے ملا جس کو ماہ تمام ہے
اے دوویں اچو کے بھائی اے نارا مارا جو مارنا نے تے لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک خدا دی قسم اج ختم کر چڈو کوئی صحیح لکیدہ مذہبی جماعت اج بہ جائے ان شاء اللہ تعالی ہر شے ٹھیک ہو جائے عمر فاروق پاک رضی اللہ تعالی عنہ تشریف فرما سن نظام دی گل سن لو صرف ایک منٹ دی گل لگا سنا میں تہاڈا ذوق خراب نہیں کرنا چاہندا آپ تشریف فرما سن ورنہ اس موضوع تے بہت کچھ بولیا جا سکدا ہے سیاست تے آپ تشریف فرما سن ایک بندہ آ گیا اونے کوئی مسئلہ دسیا روٹی دا ٹائم ہو گیا آپ نے فرمایا میرے نال ہی بیٹھ اے 25 لاکھ مربع میل دا بادشاہ ہے ایتھے جناب والا او نکے گنجن والی پکچر بنوا لو نا تے او بندہ زمین دے پیر ہی نہیں لگدا اور روزانہ صبح لیندا ہے جناب میں میاں صاحب نال تصویر بنوا لی جڑا خان نال او آندا جی میں خان صاحب نال بنوا لی جو ایویں سمجھدا ہے پتری مینوں جنت دا ٹکٹ ہی لب گیا یقین کرو انہاں نے حضرت عمر فاروق پاک نال بیٹھ گیا نے فرمایا بیٹھ کھانا کھا کھانے دی نہ دیسی گھی سی سالن دے او سالن وقت نہ لاوے تے بوکی نال دیسی گھی کھان دی کوشش آپ نے ویکھیا نا توجہ میرا فرمایا آپ نے ویکھ کے فرمایا بھی یہ پکی کرنا تو دیسی گھی کدی نہیں کھادا انہیں کہا زور ریایا کول تے آئی کوئی نہیں تواڈے گھر کیدر پہنچ آیا ساڈے کول کوئی نہیں جے آپ نے اگلا لقمہ نہ کھایا فرمایا جدوں تک ہر گھر وچ نہیں نہ پہنچنا دیسی گھی عمر دیسی گھی دا لقمہ نہیں لائے گا اے دا نام جے نظام مصطفیٰ لیکن جناب والا تہانوں مولوی جلوس بھی چنگا لگدا ہے میلاد بھی چنگا لگدا ہے کل بھی چنگا لگدا ہے 40 میں چنگا لگدا ہے تہاڈا بندہ مر جائے قبر لاہن بھی چنگا لگدا ہے شادی تے نکاح قبول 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 دی واری چنگا ہے لیکن یہ مولوی ووٹ مانگ لیتا ہے نا جی اس کو بڑا تے خراب بندہ ہے ہی کوئی اپنی تھوڑی جی خدا دی قسم اے ترتیب دی سدھی کرو جے کوئی حضور دا نظام آ کے چلان والا بہ گیا تے مدینے دی ریاست دا نام نہیں لینا جے مدینے دی ریاست بناونی جے تے کوئی حضور دا غلام آ کے بٹھا دیو رب کعبہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں ملک پاکستان دنیا دے اندر جناب والا سامنے آئے گا ابھر کے ترقی بھی کرتا جائے گا اس واسطے کہ جدوں سونے دے نوکر پہ جان کسے شہر دی رہ کوئی جانی بولو گے سبحان اللہ ذرا سارے مل کے جناب سید امنہ پاک فرمانیاں نے ولادت کے بعد سعادت ابیلا قریب آ گیا مینوں پیاس محسوس ہوئی پانی کا پیالہ پی لے بی پانی کا پیالہ پی لے ہوں جناب شہید آمنہ رضی اللہ تعالیٰ عنہ جا کے بیٹھے جے ذوق نہ بیٹھے جے جناب شہید آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانی نے میں پانی پھڑیا فشریف تو میں پانی پیتا آپ فرمانیا نے پانی کیسا عجیب ہے توجہ رکھے آج فرمانیا نے برف نالوں زیادہ ٹھنڈا ہے دودھ نالوں زیادہ سفید ہے شہد سے زیادہ پانی میٹھا ہے آپ فرمانیا نے میں ایک باری پیتا واپس کیتا انہیں آگیا اشربی بی بی ہور پی لے آپ فرمانیا نے پھر پیتا پھر پانی واپس کر چھڑیا روتی جیواری میں پانی پی لیا میں آگیا میں پانی پی کے سیر ہو گئی ہوں میری پیاس ختم ہو گئی ہے میں آگیا اون والے تو بھی میں نے کوئی آم بننا نہیں لگتا پیا اے دس پانی کتھوں لے کے آئے تو کون ہے پانی کتھوں لے کے آئے انہوں نے آواز دیتی فرمایا اے نیا مینا میں نو چمڑائی رکھ دینے اور پانی نہیں کوئی عام پانی نہیں ہے اے پانی رب العالمین جنت وچوں بھیجیا ہے کہ میرے یار دی ماں نو پیاس لگی ہوئی ہے اج یار دی ولادت دا دن ہے اے پانی بھی پلانا تو کوئی عام پانی نہیں پلانا اے جنت دا پانی پلانا فرمانیاں نے پانی پی
کیتا مینوں سارے ولادت شروع ہو گئے مینوں محسوس ہون لگ پیا کہ بچے وی لال ولادت دا ویلا قریب آ گیا ہے آ فرمائیں نے اتنی دیر گزری ہے او سامنے جناب جبریل امین کھڑے ہو گئے نے روایت نہ ہوے میں ذمہ دار صحیح سند نہ ہوے میں ذمہ دار اور جناب شہید امینہ فرمانیاں نے ایک ایک جملے تے تہاڈا ہاتھ وی چکی جانا چاہیے ہے سبحان اللہ دی گون وی ہونی چاہیے جملہ سنیا اج آ فرمانیاں نے او بندہ میرے سامنے کھڑا ہو گیا جیدا نام جبرائیل جبرائیل امین میرے سامنے کھڑے ہو گئے نے پہلی آواز دی فرمایا اظہاریا شہید فرمایا اے سارے رسولاں دے سردار دنیا دے تے زار ہو جا دنیا دے تے تشریف لے آ آپ فرمانیاں نے انہیں دوسری آواز بلند کیتی ہے فرمایا اظہاریا رحمت للعالمین فرمایا اے سارے جہان واسطے رحمت بن کے آن والے ہن دنیا دے تے تشریف لے آ فرمانیاں نے تیجی آواز دتی ہے فرمایا اظہاریا خاتم نبی آیا اے ختم نبوت تائے پاک کے اون والے ہن دنیا دے تے آ جا اے جو جملہ لگا بولن تے غور نہ سنیا جے اے جملہ میرا نہیں جے اے جملہ علماء دے ڈاکٹر صاحب دا نہیں جے اے جملہ جناب جبریل امین دا جملہ ہے جدے تے مولوی بڑا پھٹکدا ہے اور بڑا اعتراض کردا ہے آندا جے جملہ کتھوں کڈیا جے اے درود کتھوں کڈیا جے میں لگا درود پڑھن تے جملہ پڑھن جناب جبریل امین دا پورے ذوق دے نال سنیا جے پوری توجہ دے نال سنیا جے جناب جبریل امین عرض کردے نے چوتھی آواز کی دتی ہے آپ نے الصلوۃ والسلام نے فرمایا اظہاریا اے جملے دا ہاتھ چوک استقبال کریا جے جملہ سن لو جناب جبریل امین نے آواز بلند کیتی ہے آپ نے فرمایا اظہاریا نور دین چلو خیال آیا ہے اس وقت عورتوں کی ضرورت ہوتی ہے میرے کوئی عورت ہونی چاہیے آپ فرمانیاں نے گھر کا دروازہ کھلیا ہے چار عورتیں اندر داخل ہو گئی نے جڑی پہلے نمبر تے آئی ہے اونے میں سر دبانا شروع کیتا ہے جڑی دوسرے نمبر تے آئی ہے اونے میرے کندھے دبانے شروع کیتے نے جڑی تیجے نمبر تے آئی ہے اونے میری کمر دبانی شروع کیتی ہے جڑی چوتھے نمبر تے آئی ہے اونے میرے قدم دبانے شروع کر چھڈے نے آپ نے فرمایا اے نہیں میرے کول آن والیوں میں تانوں
جاندی نہیں آ نا تو اڈے کار عربیاں والے نے نا تو اڈے لباس عربیاں والے نے تسی کون ہو آپ فرمانیاں نے جڑے پہلے نمبر دی آئیے انہیں آکھیا میں جناب آدم دی بی بی حوا آ گئی آ جڑی دوجے نمبر دی آئیے انہیں آکھیا میں فرعون دی بی بی آسیا آ گئی آ جڑی تیجے نمبر دی آئیے انہیں آکھیا میں ابراہیم دی بی بی ہاجرا آ گئی آ جڑی چوتھے نمبر تے آئیے انہیں آکھیا میں جناب عیسیٰ دی اما مریم آ گئی ہاں جناب سیدہ امینہ فرمانیاں نے تسی بڑی مقدس بیویاں جے تواڈے تے مینوں ادب کرنا چاہیے دا ہے مینوں تواڈا احترام کرنا چاہیے دا ہے اے جملہ سن کے خوش ہو جایا جے انہاں نے آکھیا اے دی امینہ اج اسی مائیاں بن کے نہیں آئیاں بلکہ رب دے یار دیاں تائیاں بن کے آ گئیاں آیا نی آمین آج اسی مائیاں بن کے نہیں آیا بلکہ رب دے یار دیاں دائیاں بن کے آیا وا ہن جناب شہید آمینہ رضی اللہ تعالی عنہ آپ فرمانیاں نے ولادت باشہادت دا ویلا قریب آ گیا فرمانیاں نے توجہ فرمایا جے فرمانیاں نے خارجا منی فرمانیاں نے میرے وچوں نور ظاہر ہویا اینا نور ظاہر ہویا اتنا نور ظاہر ہویا ہے آپ فرمانیاں نے اتنا نور ظاہر ہویا ہے کہ میں مکے دے اندر بہ کے ملک شام دے محلات بھی ویکھ لے نے میں او دی جگہ ویکھ لئی ہے جتھوں سورج چڑھدا ہے میں او دی جگہ ویکھ لئی ہے جتھے جا کے غروب ہو جانا سادا جیا سوال ہے چونکہ بولو سبحان اللہ اچھی آواز بابا جی سادہ جیا سوال ہے جس نبی دی عمل ہوئے اس نبی دے نور دے صدقے آمینہ پاک اینی دور تو ویکھ سکدیاں نے اگر او مدینے والا چاہے انہاں غلاماں دی آواز سن بھی سکدا ہے انہاں نوں ویکھ بھی سکدا ہے کیونکہ ساڈا یقین ہے ایمان ہے اے والیا ذرا کھولیا بس آخری شعر ہے گفتگو سمیٹھی ہے بولو رے سبحان اللہ سارے ذرا سبحان اللہ مذاق دے کاجل والے ساڈا یقین ہے ساڈا کیتا ہے کہ تو شاہ خوباں تو جانے جانا باہر جلسہ حال بڑا ساؤنڈ چلانا تھوڑا جا قدرے مشکل ہوتا حال دے اندر چلانا آسان ہوتا شیر پڑھیے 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 شیر سنو گے انشاءاللہ تعالی کھڑے ہو جاؤ گے اپے بولو سبحان اللہ سارے ذرا ذوق عرضا کر لو مذاق دے کاجل والے ساڈا کیدا کی اک تو شاہ خوباں تو جانے جانا تو شاہ خوباں تو جانے جانا تو شاہ خوباں تو جانے جانا ہے چہرا کتاب تیرا نہ پڑھ سکی ہے نہ پڑھ سکے گا نہ پڑھ سکی ہے نہ پڑھ سکے گا نہ پڑھ سکی ہے نہ پڑھ سکے گا نہ پڑھ سکی ہے جدا جدا یقین ہے جدا جدا ایمان ہے میرے نبی دی مثال قیامت ہی کر نہیں آ سکتی نہ پہلا آئیے نہ بعد ہی جا سکتی ہے وہ پڑھیے میرے کے ذرا نہ پڑھ سکی ہے نہ پڑھ سکے گا نہ پڑھ سکی ہے نہ پڑھ سکے گا مثال تیری جواب تیرا نہ پڑھ سکی ہے نہ پڑھ سکے گا نہ پڑھ سکی ہے
پڑھئے پڑھئے نبع شکی ہے نبع شکے گا مثال تیری آخری فکرہ پڑھ لے گی آخری جملہ دے گفتگو سمجھ گئے جناب والا اے ساڈا یقین ہے کہ نہ ایسی زلفیں کر بڑے بڑے سونے آن گے لیکن ساڈا یقین کی ہے نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ جدا جدا یقین ہے ہاتھ بول بلند کر سکتا ہے ہاتھ بلند کر کے بھی پڑھ سکتا ہے نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ ایسی زلفیں چہرہ نہ یوں کسی پہ شباب ہوگا نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہیں کسی پہ شباب ہوگا جواب ہوگے سبھی کے لیکن جواب ہوگے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہوگا خدا دی قسم فرمایا بھئی ہر جی اے جے نال پڑھن تے پھر میں پڑھنا ہے اے جنہ زور لا کے پڑھنے ہیں ایک شیر تے ساڈے دو گلاس دودھ تے لگدے ہیں بولو سبحان اللہ اونچی آواز یو تو اسی ہوندے لاہور آواں دے نے خدا دی قسم رضوی صاحب ٹھیک ہے وہ قسم چا کے بھی پانی ٹھوک دے جے اللہ کوئی ایسا کردا ہے بندہ تے ہو اللہ تو پناہ منگے توبہ کرے پیسے ذرا ود لے لے ٹھیک ٹھیک دے بولو سبحان اللہ شیر پڑھیے ہن شرط اے وی اچو کے پڑھنا جے لطف آوے تے پڑھو گے نا اج مل کے سبحان اللہ اے حضور دی نعت ہے جنی پڑھ لو بروز معاشرے داری کھلی خدا دی قسم موجے موجاں لگ جان گی بولو سبحان اللہ ذرا سارے مل کے اے تھوڑا جا کھولے ڈیلے چھڑیا جے ذرا سبحان اللہ کہہ دیو دوبارہ پڑھیے ذرا مازاغ دے کاجل والے ساڈا یقین ساڈا کیدا کیے کہ نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ ایسی زلفیں ماشاءاللہ ذوق پیدا ہو گیا مزید ذوق نہ پڑیا جی ایتھے چلایا جی نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ نہ ایسی زلفیں حالے بھی جنہیں ہاتھ ری جھکے حضور دا سنا خان نہیں بنے بد نصیب نہ بنے او حضور دا سنا خان بن جائے آزار دے کاجل والے آ بڑے بڑے سونے آن گے بڑے بڑے سینا جمیل آن گے لیکن کسے دی ایسی زلف نہیں ہونی کسے دی ایسا چہرہ نہیں ہونا نہ ایسی زلف نہ ایسا چہرہ نہ ایسی زلف چہرہ نہ ایسی زلفیں چہرہ نہ یوں کسی پہ شباب ہوگا جواب ہوگے سبھی کے لیکن جواب ہوگے جواب جواب ہوگے سبھی کے لیکن جواب ہوگے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہوگا شاہ خوبا بابا جی دو ہاتھ نہ سنو
خدا دی قسم اس عمر دے اندر وی اچو کے پڑھنا میں آ کہ ساڈا بابا 80 سال دا وی ہوے نا میلاد دا چن ویندا تے جوان ہو جاندا ادھر عمر 25 سال وی ہوے چن ویندا تے قبض ہو جاندی سبحان اللہ لبیک آلے نے بابا کتو تھکنے ہیں انشاءاللہ بس اے وی دعا کرو جویں انگوٹھا چوندے ہو لاؤ بھی صحیح جے گھر دے تے میلاد والا جھنڈا لاندے ہو تے نظام والا جھنڈا بھی لاؤ اللہ تعالیٰ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے جنہ بھائیاں نے اس محفل پاک نو سجایا ہے اللہ تعالیٰ انہاں دے گھراں نو شاد و آباد فرمائے اور حافظ نصر اللہ صاحب اللہ رب العزت انہاں دے دین و دنیا نو مزید بہتر فرمائے اور ساڈے محسن ساڈے بڑے بھائی حضرت علامہ مولانا ڈاکٹر غلام مرتضیٰ تارڑ صاحب اللہ رب العزت آپ نو اولاد نرینہ دی نعمت نال بھی مالا مال فرمائے اور اللہ رب العزت آپ نو بھی دین و دنیا دی بھلائیاں نصیب فرمائے اور میرے دوست نے علامہ قاری عبد الطیف جلالی صاحب اس سارا دن بھی سفر وچ سن پھر میں عرض کیتا پھر تشریف لے آئے نے اللہ رب العزت آپ نو بھی گھر دی عزت عطا فرمائے او پیچھے ایک ساڈا مجاہد بیٹھا جی نہ ویکھو میں آ کے جھوٹ نہیں بولیا سچ ہی آ کے نال تسلیاں نہ کافیا کرو کوئی ساڈا پتر ہے جی اللہ رب العزت اونوں بھی برکات نصیب فرمائے تمام ماں باپ کھڑے ہو جاؤ مصطفیٰ جان رحمت تے لاکھوں سلام شمع بزم ہدایت پہ کاش محشر میں جب ان کی آمد غور بھیجے سب ان کی شوکت پہ